عمر رضي الله عنه طول چهره مبارك استش كمل فوزع فمه فوزع فمه بين عينيه ووزع يديه على صدغيه وقال ام بطرون پنن اس بين عينيه يعني چشمان مبارك درمیان ام پتلے ڈیکس مانی کرنے جیبین مبارکس مانی کرنے اتی لگ ونی لا یجمع اللہ علیک موتتین میون مول موج گشن تو فدا یا رسول اللہ اللہ تعالیٰ کرنے تو دون موتن جمع امس موتس یونو صاف وقال یا نبی یا و یا سفی و سفی یا و خلیلہ اے اللہ تعالیٰ سن بڑی نبی اللہ تعالیٰ سن بڑی دوست صدق اللہ و رسول اللہ تعالیٰ عنہ پوز بیت امسن رسول صلی اللہ علیہ وسلم انکا میت و انہم میتون انکا میت تنتشی دنیا تراؤن و انہم میتون اور امنتش گزرون یس تمہ وقت کت تمن جبریل امین دس مز خبر انہ مقبوض کہ تمن چھ دنیا تراؤن فلبست ایاما حضرت عائشہ فرما کہ دو گزرے مے وجیع بہ یحمل فی کساء بین اربع فرمان تم آئی ژور نفر اس من پکناون اک دو صادر مبارک اس فادخل علی فقال یا عائشہ فرموس عائشہ ارسلی الى النسوہ خاندارنی سوز شش باقی نا فلما جئنا قال یل تم سارے خاندارنی سانی ماج آئی سارے چھا بوزن قال فرموک انی لا استطیع مشن از استطاعت کیا کشی بر طاقت نکیا استطاعت چھنے میں کیا ان اختلف بینکم بکیا کرتا ہے درمیان نے بھر تم اچھا بھر کرانا سا پر چیز اس میں انصاف کرنا گورا ڈسٹرمز کر فأذن لي فأكون في بيت عائشة مديو از اجازت سارني مغن اجازت رسول الله صلى الله عليه وسلم سانن ماجن مديو اجازت از بروزاون كاتي ساري منيو بغير ايتو سمج بغير كاتش منن بغير ماني گو اگر اكو زياد اصل كنج خاندارني امش بغير كار قلنا نعم ساري وي خاندارني اون احنا يا رسول الله سون زندگي گشن تو فدا فرأيته يحمر وجهه ويعرق حضرت عائشہ فرمان رضی اللہ عنہ میں وش امسات چہرے انوروز گمت وزول امسات حدیث مارکن مچ آسان حدیث مارکن مچ وان زن دن پھٹراون ویعرق اور چہرے مبارک اس ارق پشپان ارق وسان یہ نہ مومن سے نشانی تھی مرنے وچ کیا ہے امس ارق ولم اكن رايت ميتا قد حضرت عائشہ فرمان میں شنو کام ممت وشمت ایم بروڈ مے چھن کان گزریمت ام برونٹھے وچمت کان یت نپ نپ کران یس عظمت وول فقال اقعدینی فرموس عائشہ نا اقعدینی مے کریو مے بہنیو مے کیا فاسنتہ الی اور تمو دڈوک مے سید ووزعت یدی علیہ مے تو پن ات کیا گو خاندار شفقت کرن پیار محبت کرن مائی تی محبت یہ سنت ہاں فقبل تو رأسہ ام پت کور میں تین سارے مبارکس مانی واریا بد نصیب زن تم تی آسان تم چھ آسان صرف وچان خاندارس تنخواہ تی بیس پرسن وچان بی چندن آسان وچان بی آسان یہ ڈائرن وچان بس تم تی واریا بد نصیب مگر خاندار آسان شر شر کران غمو سی یہ اخ من تم زان ڈیکس ڈیکس کر محبت مجھے تسلی دان ساری پریو ان للہ و ان بیکرین زن اللہ تعالیٰ ہدایت خاندارن تھی کری تھے نا فرمان مے کور تہس سر مبارکس فقبل تو رأسو کیا کور مے سب بولے کمن مانی کر مے تم فرفعت یدی عنہ اور ام پتل مے پن ات تم نش تھود وظننت انه يريد ان يصيب من راسي اور مے کور خیال تم شی آسان پن کل تھون تمن سج
سأري شا بوزان قات كريو فوقعت من فيه نقطة باردة على ترقوكي أو صدري ثم مال فسقط على الفراش. دبان تحني مبارك اس كندرا نقطة كدرا بتند نقطة خوبصورت خوبتر خوبصورت زنت تتس مشكي أمبر رشت فرمان يبيو مينس سينس بيت ثم مال فسقط على الفراش ام بدرو تم فرشس بيت فراشس بيت بسترس بيت لارتر فسجيته بثوب اور ام پتر تمن میں کمل چھنا بیمار اس تراوان ہے کیا منظر ہے ایم سید بوچھ دما آسمان تے ایسے ایم سید ودانا ایم ساتھ ولم اكن رايت ميتا قط فعرفت الموت بغيره بے ونا حضرت عائشہ تیوت میت چھن میں کام وچھ ایم بروٹا کوس ونا فجاء عمر حضرت عمر آئے یاری خاص تہن عمر تو عمر تھا رضی اللہ عنہ یستعزن تمو مونگ اجازت ات حالتس مز تہ آج یتھے کن کٹھن کچن مز آسان حضرت عمر چھ ام سات کیا مانگان و معه المغیرہ بن شعبہ تمن سی اس بیاہ صحابی تھی مغیرہ بن شعبہ یاد تھا جگورا اور آج کریو تھی پن موت یاد یہ کت ذات اقدس سا موت تمن پیو دنیا تراؤن صلی اللہ علیہ وسلم توے فرمو گیلی مصیبت آسنو یوان میون موت ازو یاد کران موتا مالک اسمو چو حدیث فرمان فازنت لهما حضرت عائشہ فرمان میں دیتی من دنوینی یارن عمر مغیرہ رضی اللہ عنہما کیا دیتی میں اجازت ومددت الحجاب حضرت عائشہ فرمان میں کر حجاب میں کر پردے امساد دے یہ شن اکثر مرنے ویز نہ ڈپٹے روزان نہ شو مسی روزان شود ام خود مصیبت تی غمی اس نے کہا فرمان ام ست کر میں پنن نشوین بروخن امت کے نشوین بروخن پردہ فقال عمر حضرت عمر لوگ من یا عائشہ اے عائشہ ما للنبی اللہ فقال عمر فقال عمر يا عائشة ما للنبي الله صلى الله عليه وسلم عائشة الله تعالى سن نبي شاٹی ہے کہ صلى الله عليه وآله وسلم قلت گشیا علی منذ ساعة کہن ٹائم پر چھتیم بے ہوش فکشف عن وجهه فقال حضرت عمر رضی اللہ عنہ تو جن سارے مبارک تہنس روئے مقدس نش فقال اتی لگ ونی وا غما ان ھذا هو الغم ایش پز پڑ از غم یت غم شون کا ثم غتا ہو ام پت کرن چہرے مبارک بے صادر مبارک ترون ولم يتقلم المغیرہ مغیرہ ہت نو کتھے کرت فلما بلغ عند الباب قال المغیرہ حضرت مغیرہ دروازہ سے غالب التوا واپس درائی قال المغیرہ مغیرہ لوگ من مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا عمر
قال المغيرة: مات رسول الله صلى الله عليه وسلم يا عمر. فقال عمر رضي الله عنه: أرس وني من كذبت تشك أبوز منا، ما مات رسول الله صلى الله عليه وسلم، رسول الله صلى الله عليه وسلم غزرين ولا يموتن غزرنتم حتى يأمر بقتال المنافقين، يطان تم حكم دين منافقا ست قتال كرنو، بل انت تهو شك فتنه، اي مغيره تشك يسان فتنه تراول، بل انت تهو شق فتنه. فجاء ابو بكر ام بتا صديق اكبر رضي الله عنه وارضى، فقال: ما لرسول الله يا عائشه. امي ساتس گيب نماز پريتم ام بتا واپس گري سوري ذهن دي فکر است تمني يكون عائشه رسول الله صلى الله عليه وسلم چا ٹھیک. قلت غشي عليه منذ ساعة فقشف عن تمشي كهن تايم پر بے ہوش، فقشف عن وجهه تموت كردي حضرت عمر رضي الله عنه طول چهره مبارك است نش کمل، فوزع فمه بين عينيه ووزع يديه على صدغيه وقال: ام بترون پن اس بين عينيه، يعني چشمان مباركن درمیان، ام پتلے ڈیکس منی کرنے جبین مبارک اس منی کرنے ادی لگ ونی لا يجمع الله عليك موتت عين، میون مول موج گشن تو فدا يا رسول الله، اللہ تعالیٰ کرنے تو یہ دون موتن جمع امس موت سنو صاف. وقال یا نبی یا وا یا صفی وا صفیہ وا خلیلہ، اے اللہ تعالیٰ سن بڑی نبی، اللہ تعالیٰ سن بڑی دوست، صدق اللہ و رسول، اللہ تعالیٰ ہن پوز بے تم سن رسول صلی اللہ علیہ وسلم، انک میت و انہم میتون، انك ميت تتشي دنيا تراون وانه ميتون اور يمن تش گزرون. سوره الزمر ايه نمبر 3: وما جعلنا لبشر من قبلك الخلد اف ام اتفهم الخالدون، اجبنونك انسانس خطر هميش روزن وجن هميش كاش تمس روزن، اگر از تو دنيا تريو كيا يم روزني يتي يم روزن هميش. انبياء آيات نمبر 35: كل نفس ذائقة الموت، ايش حضرت ابو بكر صديق امسد آيات بران، كل نفس ذائقة كل نفس ذائقة الموت، كل نفس كل نفس كل نفس ذائقة الموت، هر نفس شو موتو پیالو چاکون. ثم غطاهو ام پت کرن چهره مبارک اس کمل واپس، وخرج الى الناس ام پت رائے لوکن کن، وقال اتی لگ ونی بیان کرن: یا ایوہ الناس، اے لوکو، هل مع احد منکم عہد من رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ قالوا لا، تیس چاکنس رسول اللہ صلی اللہ علیہ وسلم احد کرن نحسنا. قال اتی لگ ونی: من کان یعبد اللہ حیون فإن الله حي لا يموت، اگر یس عبادت اس کر اللہ تعالی سچو زند سمر نزا، ومن كان يعبد محمدا فإن محمدا قد مات، یس محمد صلی اللہ علیہ وسلم عبادت اس کر انتم درائے دنیا مز. ثم قال ان پتلگ ونی انك ميت وانه ميتون وقوله كل نفس ذائقه الموت. فقال عمر، ايش اخر قد گبرا حضرت عمر ونان افی کتاب اللہ ہے ابا بکر، اے ابو بکر ايش قران اسمس؟ قال نعم، فرمش قرآن اسمز. قال عمر وانا رضي الله عنه: هذا أبو بكر صاحب رسول الله في الغار، إيش أبو بكر صديق ياري غار، وثاني يسنيني اور تمن ستوز دويم تمي، فبايوه فهين إذن بايوه، يمن ست كريو بايت اور ساري صحب سبو كر تمن ست بايت. اللهم صلي وسلم
وبارك وأنعم على نبينا وحبيبنا وقدوتنا ومعلمنا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين.